عود شرقیہ، پتہ نہیں کیا لکھیا جی، اساں نہیں سمجھ، عربی ہے۔ اس کی انباکسنگ کرنے آں۔ ڈرنی پئی کہ بھئی ٹہی نہ گچھا کرے۔ آرام نال، آرام نال۔ یہ جندری پر پھل کڈ رہے پے، پائے بنانے پے۔ چاچا ہوراں کی پچھنے آں کتنے نے ایک پاوا بنانے۔ So if you don't know by now, then you should probably get familiar. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسن تے ول ہوسن جی۔ تو بھینو بھراؤ، اس لے موجود ہاں سہنسے نے مقام اپر، جیسے کہ وا جڑی بوندی نگدی جس کی آخیا جانا، اس کھانے ہونے سے ہاں، لیکن اج میں تکنا کہ کس طریقے نے بننی۔ بالکل جی بھینو بھراؤ، اس لے موجود ہاں مڑی تے اپنی کلر خریدو، جیسے کہ اس لے موجود ہاں بیکری پر۔ مٹھیائی کننی ہے، مٹھیائی اور صبح بسکٹ، باقر خان نی جڑی ماڑی فیورٹ ہی ہیں، چنی چنی تے میں کڈھائیاں۔ ہوئی گئی جی مسیر جی؟ ماشاءاللہ زبردست، ماشاءاللہ بڑا بہترین۔ بالکل جی بھینو بھراؤ، جیسے کہ سہنسے سوں مڑی کلر خریدا آیا، کلر خریدا کیا یہ مشہور بیکری ہے کلر نی۔ میں مٹھیائی اکثر اتھوں ہی کننا، میں مٹھیائی چائی کندی ہے۔ بالکل جی بھینو بھراؤ، جیسے کہ ماڑے واسطے آیا گفٹ ایک اومان سوں، اومان نا گفٹ ہے یہ، ٹھیک ہے۔ میں تساں چیک کرانا بھینو بھراؤ، کیمرہ پکڑو جی شریف صاحب، باہر پچھے۔ تساں میں چیک کرانا، ماشاءاللہ یہ چیک کری سکنے ہو۔ تے کیا لکھیا ہوا جی؟ ایک منٹ، پٹھا آیا۔ عود۔ اگے کیا لکھیا پتہ نہیں۔ شرقیہ۔ اومان عود شرقیہ، پتہ نہیں کیا لکھیا ہوا جی، اساں نہیں سمجھ، عربی ہے۔ اس کی انباکسنگ کرنے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مکمل سیٹ اپ ہے۔ ٹھیک ہے، یہ چیک کرو جی، ماشاءاللہ۔ اصلی عود، یہ چیک کرو، بڑی زبردست چیز ہے ماشاءاللہ۔ اس نے وچ چیک کرو، وچ لکڑی پئی ہے نا، لکڑ جڑی ہے، یہ اصل عود نی لکڑ وچ پئی ہے، اتنی مہنگی چیز ہونی نہیں ہے۔ یہ لکڑ چیک کرو وچ عود نی۔ باقی ایک دوئی ہے نال اس نے جڑا ہے تے یہ ڈبہ، یہ سپرے، نی خوشبو چیک کرنی ہے۔ یہ صبر کرو، ہاتھ نال چیک کرو جی۔ ماشاءاللہ، اتنی سخت خوشبو ہے نا۔ ایک باری لائی چھوڑو نا۔ ماڑے کی آئی کوئی نہیں۔ ہاں، چاہے تو اتھوں خوشبو کنو جی۔ اے بابر صاحب چیک کرو۔ کتھوں کتھوں کنی ہے نا، صحیح بندی۔ سوہنی خوشبو ہے۔ بڑی زبردست خوشبو ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ بالکل جی بھینو بھراؤ، جیسا کہ بٹور موجود ہاں، جلے آں گڈی آنے واسطے، رکشے پر شفٹ لبھی گئی لفٹ ایک۔ تے جانے ہیں انشاءاللہ بیور، سارا گڈی آنے اپنی۔ جیسے گڈی بابو ہوراں کول دی ہے۔ تے انشاءاللہ جلنے ہاں۔ لوکل، لوکل اے چیک کرو۔ روڈ نا کم جاری ہے۔ اے چیک کر سکتے۔ بٹور روڈ نا کم جاری۔ جاری ہے، چیک کری سکتے ہو، جیسے کہ روڈ خراب کیتی جائے تے سائیڈ تے ہی ہے، باقی نال کمپلیٹ ہوئی گئی روڈ۔ یہ چیک کرو۔ یہ روڈ کرنا ہونا ہے تو شارٹ کن روڈ ہونی تو بڑا زبردست سی ہے۔ اتھوں کل ڈمپر ڈٹھا، اس جگہ ڈٹھا آ۔ بالکل، کل اتھوں ڈمپر ڈٹھا جی، پھر بھراؤ، یہ ریت ڈولی چیک کری سکتے ہو۔ یہ روڈ نا موڑ، پھر بھی روڈ بنائی لیکن غلط ہے۔ جیسا کہ موڑ نہیں ہونا چاہیے۔ انہاں والے روڈ بنانے سیدھی سڑک پر بنانی ہے۔ یہ گل ہے جی۔ موڑ ہی موڑ ہے۔ موڑ نہیں، سب سے زیادہ موڑ نہیں۔ بالکل جی بھینو بھراؤ، نارے پہنچے ہیں، جیسے کہ موٹر سائیکلاں نی منڈی اتھے لگی ہونی ہے، چیک کری سکنے۔ میں پہلے ایک ویڈیو دسیا سی تساں کی، اج انشاءاللہ چیک کرنے ہیں موٹر سائیکل ماموں ہوراں واسطے کوئی گھننے ہیں۔ لیکن اتھے سارے ہونڈے لگنے پے، اساں کی چاہیے نا 70۔ چلو پچھنے ہیں اندر کی۔ بھینو بھراؤ، 70 کی کی کھلتا، باقی سارے 125 ہیں۔ چیک کری سکنے ہو، 2017 ماڈل، پنڈی نمبر۔ حالات تھوڑے کوئی ٹینکیاں نے ڈاؤن ہی، باقی یہ ہے کہ پچھلا ٹائر بھی چڑھنے جگہ ہے۔ پاوے کدھر بنانے۔ السلام علیکم جاجو، کیا حال ہے؟ چیک کرو جی، ماشاءاللہ۔ یہ چیک کرو، کھٹن پائے۔ یہ ہونی جندری، اس کی آخیا جانا جندری، یہ جندری پر پھل کڈ رہے پے پائے بنانے پے۔ چاچا ہوراں کی پچھنے آں کتنے نے ایک پاوا بنانے، میں بھی پاوے بنانے دا کھٹن۔ واہ جی واہ۔ پراپر پرانی یاد ہے۔ تے چار پاوے جڑا ہے کھٹ نے، نال بھی سراخ ہی کرسن تے 1000 روپے نے چار۔ باقی انشاءاللہ جدوں پورے پاوے آن سن، چاچا ہوراں نے مزید 100، 200 ڈسکاؤنٹ ہوئی دیسی ہے۔ بالکل جی بھینو تے بھراؤ، اس لے موجود ہاں اپنے مقام پر، جیسے کہ اتھے جیاں چار پنج لفٹاں مکی لبھیاں، ایک دو موٹر سائیکل، ایک گڈی، ایک رکشہ، ایک سوزوکی۔ نی بری حالات اتھے جیاں پہنچی ہیں تے باقی اگے انشاءاللہ تکنے آں تے ہور کوئی لفٹ لا کر لبھی گچھے۔ اج لفٹاں پر کم ہے۔ اوئے ہوئے، بالکل جی بھیناں بھراؤ، اس لے موجود ہاں تقریباً لاٹ روڈ اپر۔ تقریباً کار لگی گئی ہے، گڈی، ایکسیڈنٹ ہوئی گیا ہے۔ چیک کری سکنے ہیں، چیک کری سکنے ہیں بھیناں بھراؤ، جیسے کہ بالکل جی بھیناں بھراؤ، فائنلی پہنچی آئے ہیں تقریباً اپنی پانی والی بن چ۔ جیسے کہ پانی بن ساڑی الحمدللہ بارش نال پانی زیادہ ہوئی گیا، صاف ہوئی گیا پانی۔ تے ہن گڈی نی کرنے پے صفائی، سب سے پہلے صفائی میں کرنا پیا میڈا نی، تے تھلو جیڑا ہے تے گڈی نی صفائی کرنا پیا، میڈ چائی تے وچ گند شند پیا ہوا۔ تے صغیر صاحب ہوری پہنچے۔ ہاں جی صغیر صاحب۔ جی۔ مڑی آئے سکولوں؟ ہاں۔ ہور سناؤ؟ گڈی نی صفائی کرو نا اچھی طریقے نال، پھر گڈی کی دھونی ہے۔ بالکل جی بھیناں بھراؤ، گڈی نی صفائی فائنلی وچوں کری چھڑی ہے، میڈ شیڈ کڈی، وچ اتنی مٹی دی اتنی دھوڑ، کار کی صاف کرنا بڑا عذاب ہونا، پورا فرش جیڑا اندروں نا صاف کرنا اتنا مشکل کم ہونا نا۔ تے باقی یہ صبا چیک کری سکنے ہو، ماشاءاللہ پانی بھرنی پئی ہے۔ صبا بیٹا کیا کر رہے ہو؟ پانی بھرنے ہو؟ واہ جی واہ، چیک کرو نا، اج صغیر تے عمر دو آئے سے نکے، لیکن دوئے نسی گئے۔ صبا آ گئی اچانک ہی، صبا میں تو پانی میں بھری دے، میں گڈی صاف کراں۔ اے چیک کرو، اے ہن صبا پانی بھری تے آنسی ہے۔ اے ڈرنی پئی کہ بھی ٹہی نہ گچھو کرے۔ آرام نال، آرام نال نہ وچ میں۔ اے گڈ ہو گیا، گڈ ہو گیا صبا۔ واہ جی واہ، واہ۔ اے چیک کرو جی۔ اس بڑے میں پائی چھوڑو۔ واہ، اے چیک کرو صبا نے کم۔ ماشاءاللہ۔ زبردست ہوئی گئی صبا جی، بس کرو بیٹا تساں۔ تساں ہن بس کرو، پانی بہوں ہے۔ ہن گڈی کی مارنے چھٹا۔ خالی سرف شرف نہ مارنے، اسی طرح صاف کرساں۔ کہ سرف مارنے۔